كوين داب صالون حديرو زخونا خمسي كتمك عم بربت إلى حديرة مهندين سيا خساسيت أنا يكو عم أظل لخو نهينا خوين نولاكو إزي تردعني كلا تزر دان دان عي محاشيني كابزل لخو زغفي إلا طب كم زمو هانجن كم زغير كم بالاي محاشن أوي زوك دول كو تزفل دامو خمي غير خمز عرين محاسب كنو مينا دي عجلسي نيم رأي مشت بخمز مورك سكرام والدي مبوا أمر أخلي تخدع خمز خقات مكا تمال انت هي غيردي اسكا تمال زغو بوركو خذكر أمون تايد عندك اسمش؟ لا أعرف دوم على فيه وي أنت تايد أوري لوا قرب كمان زي على الناس تري لنا بعد أبيت أنت يا باب صغير منها جمر أول حدا كشكرك أشكرني ما يبان تسألي أوكي I'm going to go to the house. أنا تقابلت تترك واس جهاري في كامبر. نعاي كون كان دليل خيا. هو تيزراريكا كله كم تدري مس جبر كاني. بسلام هو تكحت مرح مال الزبد. إن بخخهم تملسان سلاز فلد روح سقامة. عرت كودي كسكع تملسني. Thank you.
ተመርዓዊ ከመይ ሞረክካ ንሱ ሞትናሕኪ እንታይ ጌርክ ማለት ሕጂ እንታይ ዶ ጌር እየ ዋ ዝገበርኪ ባዕልክ ነገረኪ ኣፍሊ ሰብ ልዕሊ ክዘለኒ ክብሪ ከይተሓንክኮ ከሎ ንገርኒ እዘይ ብኣኻ ክብርሞ እንታይ ክዓብሰለ እዩ ዋ ኣትጓል ሂወተይ ሙሉ ምስ ኣመንዝራ ደይዓወልኩ ትክእል ለኽ ምስ ድንግልና እዘይ ምፅናሕ ሒዱ ኣመንዝራ ዘብለኒ ዘሎ ብስምምዕ ዶ ይተፈላለና ኣነ ከዓ ካብ መጀመርቱ ነይ ጌይረኬ ምስ ሓንቲ ምሳይ ክትቀወም ዘይትኽእል ጓል ክነብር ኣይክእልኒ የለኪ ከምዚ ጌርካ ግን ገሊፅካኒ ትፈልጥኒ ጥኤት የልክ ድ ተሓስቢ ይሓስብ ጥራይ ዘይኮንኩስ እያ ኸም ዋ እዚ ኩሉ ታክቲክ ናይ ዓራት ምፍላጥ ከምስ ምንታይ ይቁፅር በቃ እታ ርእስኻ ንሳያ ልቡኻ ምሳይ ከምዘይነበረ ፈልጥ እኳ እንተነበርኩ ማዕረ ክንዲ ዝትንዕቀኒ ኢለ ግን ኣይግምትን እየ ነይረ ሕጂ ሕፅብ ዝበለ እንታይ እያ ክትብል ዘለኻ ዝበልኩካ የብለይ እቲ ናፃዶ ስልጥንቲ ትብሎ ዝነበርካ መግለፂ ብኣመንዝራ ክትካእ ስለ ዝሰማዕኮ ድሕርጂ ካባኻ ዝፅበዮ የብለይ ሂወት ምዘራርክዮ እቲ ኣነ ክብለካ ዝግብኣኒ ስለ ዝበልካዮ ከኣም ነልከልከይ ትፀበ ከም ናትካ ድኹማ ተሓሳስባ ከዓ የብለይ ኣትን ዕንዲ ሕጂ ፃድቀ ይትኩንለይ ቴክስትኽ እዚ ሃኖ ኮይናት ትለላ ኩነታትካ እዩ ዘቀላልወካ ዘሎ ኣብ ሂወትካ ክሳብ ሕጂ ዝገበርኮ የብለይን እንድዩ እንተ ነታ ሃኒዶ ስዊተይ ትብላ ዘለካ ከዓ በዓልካ ሕተታ ዶስ ተኸሊእካ ኮንካ ኢኻ ስታትትክዮ ጥራይ መልሲ ሓስኻ ደንበ ኣብ ዝለምሎምሉ እንድዩ እታተሃርፋ ዝነበርካ ምሸት ከይትወግሓካ በል ተቐዳደም መን ኢኻ ኣነ ኣስቴር ድሓ እንዲኻ ፋ ንስሓ ወይለይቲ ምድሪ ክመፀካ ደሞ ኖኖኖ ድሓ ግሸይን ፀኒሐ ብኸም እየ በልቲ ክፍልካ ኸይድ መርዓት ሜናይ ትግደፍን እየ ኣራይ ኣራይ ደቂሳ ወደይ ክሳብ ክንዱ ኢድንጎ ኸዋን ደኺማ ኸይንብላ ኸዓ ፅቡቕ እያ ፀኒሓ ከማ ንደቂስ ምስ በልኳ ሰንቢዳ ኸማ ወይለይ እንታይ ከዳ ንደቂስ ምስ በልኳ ሰንቢዳ ሎሚ ከምኡ ከም ዝብላ ስሩዱ እዩ ኣነ ከዓ ታውዩ ኸይኮንኩን እንታይ ኮይና ማለት እዩ እንታይ ኢልካ ትዕለሉ ወደይ ነዚ ሕጂ መፀና ኣስር ሓፍተይ ክዳን ና ንቕይር ዘለና ንሕም ዝኾኑ ዘሎ ንምንታይ ዝሸበድበድ ስለ ዝጠርጠረ ንማለት ድዋን ክዕዎ ፍ ኣነ እዘይ ሓልፈለዩ ሕንጂስ ከመይ ገይር እየ ዘረዶ ዋንቐልፍ ቀይሩ እንታይ ኢና ሓናይ ሕቁካ በል ሃበኒ ረዕበጃ ቀይሩ ይበ That's not here. 100% human here. Yeah.
Your beauty is our duty. كمي ويلكا تايدا مرعوهم كادا أمو حجين دي رفتغا مجم دا قويتاين دا ينبيتيكو قرارسوم كساسيوم قل زبل حساب يلن غيم تاي عرفتيو بتيلنا دي نظر فرنا اسرا مچم کول سر کما حدا کما غیر کی حاصل وسدو مسودان سوندی گلایتری اندی خلل غاگو سی اب گتی کوزن ببزل وا اتا خندی قرات کتصوا صبیخه اب دمصی مالته کو زار بخرلو کومو بل معاشات متصاج أنت أصغاق أباها بعلى سير حافتي أي تهجنة طيب إذا أروا لغا قزاوة موك إراتان أتصفريك بيخ أطلو لي إذا أروا رغبين كالي غاتا كوم داتي هدلني ومتاترك صور صور عركو مرعت وعينا له ده حرك دول كيف متى ترى متى متىج شوف اكوين نخل من الوادي كسم نحيد حريق اخر مو مران دي دونغيني تدا خامز نبر انا نبر انا سني مر عليك تبغى تخط حلف دوري لي ويش ترتيرني نو كترتراني كلني مانياتو مرقاسي يطرح خصاك عندي زهر وي كلني حفت استمتي اتمثل انا عارف حتى اي كن مش كمي كم تحضرنا تفلت ايده لي وي نمن دالي مو زمهرو دحن خفاه من طباين مفلات كتحجزني نحفط حتىي زياده جلس لزعوق قايت حتى لين تخون زعمت زي خسره يبلي قال لنا غير كبرالني
ምንኔ አትልለይ ደስቂ ወይ በሐቅ ሰሪርኪ ሶይላ ዚያሃ ዋ አነ ዳገሪ ምን ጓለይ ድሕሪ ሳልስተ ከማንት ተሰዘይ ወልኩ ዋ እንታይ ረኸብኒ ኢለ ዝረኸበክ ዳ ባዕል ኸንዲ ኸትፈልጥዩ ሕጂ ኸመይ ነይሩ ጥራይ ዓለልኒ ዋ ኣቱ ማዓሪ ኣነ ኩ ኢሩ ኢለልክ ዘለኹ እዋ ዓይነይ ብዛዕቦ ኸትዕልልኒ ኮን ክንዲ ክደውልኪ እንታይ ክንክደኸ ኡፍ እንታይ ብለ ከም ዘሎ ከማን ኣጥፊቅለይ ኣጆኹም ኣዕረይኩም እዩ ናይ ድኻሚ ፋንሳ ቤድ ዘሎ ንስራ ደቂስ ኣሎ ብዛዕባ እንዲ ከተክደለ ምዝዝቕነ የገል ጠምጠሚ ማሓዛይ ማዕረ ዳሓርካ ኣጓል ኩቕላል ኣይኮነትን ክፅዕር እምበሪ ሓዲሩ ንስኽ ዘይደቀስ ከማን ማራ እዩ ድገርመኒ ዘሎ ዋ ግድ እንዲ ክድቅስ ማለት ሲ ቀዳሜይቲ መዓልቲ ብድቃስ ኢኻ ትሕልፋ ከም ልምዲ ዋላ ተሲእና ግን ኣይተዛረበን ኣትውሉለይ እንታይ ደ ዝብለክ ዘለኹ ቀዳሚይቲ መዓልትኹም እንዳ ኣይትሸቐሊ ሕጂ ግን ምስ መን እያ ክንዲዝዘረባ ኢሎም ከየ ዝተበሉልክ ኽኢሊ ምሸት ባዕሪ ክድውደልክ የ ማሓዛይ ማዕሪ ዋ እሙዘይ ማሃርክኒ ካብዚ ንላዕሊ ካብ ተመክረና ምሽ ንግነግረክ ኣለና እንታይ ምስ ከምኡ እዩ ዳሓርካ ንዝደለየቶ ነገር ኮ ሰበይቲ እያ ተማዝኖ ሃዲእክ ባዕሊ ክሰብ ከይሓወስ ክዕልሉ ድሌትክ ባዕሊ ክይዕልል እዮ ሰብኣይ ክፍቲ ሰበይቲ እዩ ዝፈቱ ሕጂ ግን ቻው ቻው Thank you.
فيلم جنرا حريته بو انت عينت دحن لومي انا زوري امزنا بارك فيلم تاتك نرينا ايه انت يفلو الناس اللي زور لهم في فيلم تاتي نهاري انه ملا لي هنا اوه ازاكي عبروس يكون حرف يبارك حتى كاي حرين بيتنا قل كم داني تماني تكزي بالله تسمع الله أنت بتجاهنا تأهوني بتجاهنا تأهوني أبزك إذا زوجك أنا نسخن طعينا زلنا من دولي خالص فوز بالخران باكر أي ترد أنا مالا تيسي مالا شبل قال كرانا كبير كان بخا أوه أموز فيلم غص كم زناك ده وانت برفورمانس قال له مالتي حرير الحن كثير رغم الزي أنا بعد البيت كسخة بعد البيت يا أخي شكرك شكريو رهوا غير هوايو تناتك ناتيو ناتيو ناتكيو ترادينا مش؟ أوا زخوانا زي سكفك تولو ويدي تشكرك تولو كتعلم تخليخ حرير مالتي حجي زبلك زلو زخوانا شكر تولو نزرار بولو أنا أخي تسكفي حساب سلاز فوتوخوخي زخوان كونك قبلكي مشالكي نقول قال زخون غقاته مكخيلي اذا نيت مال زغبركي مغنيت مهدم مغيكم كامي مهدم زخون مسكونات قد تصعس سر زغاته مكيله يلا وانت لا دكسي وا دنگي خاني امبرك زخون بزعبه يسمع خيلن لدنگلنا يدلي مزيل كي تسكي فيكم دكسي فتصم تايزن غرا لك ادي نح نسو مزنا حالكي قل رقت أني عليك أنا دقيمة الرقاق تصل كله هون دنقلنا خليلي خمسة متوخي ترى دينوني قم بوي كون كون زفر حي بالله و... شو ريخي بها ما يمو نيه ناي لا تمهلا من زي مهلاوي